گلیں چاروکاں، ما شمارا وش اتک وتی یوٹیوب چینل ءَ۔ مرچی ما اتکیں جمبی کوہ ءَ، جوانیں پکنک پوائنٹ ءَ، بلوچستان ءِ مطلب شرتریں پکنک پوائنٹ ہم گوشگ بی۔ اے شکاری عبدالرحیم ءَ جوڑ کتہ۔ مرچی ما اتکیں ہمے جست پرس ءَ، چنچو سال لگتہ باگ ءَ جوڑ کنگ ءَ، گڑا مئے ویڈیو ءِ لاسٹ ءَ داں بچار۔ تئی اے باگ ءِ وشتر امب کجام ایں؟ وشتر، وشتر ایں، ہاں، یک سر ظاہر ایں۔ اے نام چی امبے؟ ہیرگ ایں۔ ہیرگ ایں؟ ہاں۔ درست نام پر کتا یا امبا نام، نام پہ؟ نام جو ہمشی، یہ پرتگال ہے، سرا رسی نکپی۔ پرتگال ہے، ہاں؟ ہاں، سور سور ایں، مدر رسی نکپی۔ دگہ کجام امبا؟ دگہ شی پپیا ہے۔ اے پپیا ہے گے۔ کاری انار سک وشاں۔ درو وشاں۔ انگور ہستیں تی باگا؟ انگور مرتا۔ انگور مرتا۔ شما چار دار بی لاتی بیارے گو۔ دار ہست مئے کرا؟ نہ، انگیر دار۔ انگور انجیرے۔ اے تی ڈوار ایں؟ انگور ہم ہستیں۔ اے تی ڈوار ایں؟ یہ لوگ ہاں، ہاں۔ لوگ بلے پروشتگاں۔ پروشتگاں، ارتنگ لوٹاں۔ گڑا مردم شما امب زیرے؟ کرا امب گندے۔ شما کئے کئے امب زیرے؟ ہاں؟ ڈوار ہرکن کوشش تو نہ کتا؟ شما نزیرے ہاں؟ ہاں شکاری؟ ہاں۔ ڈوارے۔ ڈوارا چونے؟ پر پانڈ من نہ رستا۔ بلے بچی لوگی اڈ کنو۔ کجام لوگ اڈ کنا؟ ہمشی او ہرچی تو اڈ کنا۔ ترا گوشتی؟ ہاں، گڑا کدی؟ باریں انگار بیت نا۔ دگہ چی چی گوشتگے؟ بلکیں داتگاں، تگراں وارتگاں۔ دگہ چی چی ترا گوشتی؟ دگہ گوشت سولر تر دیم۔ سولر دگہ؟ او دگہ موتری تر دیم، ہونڈائی۔ موترے، ہاں؟ ہاں۔ دنیگا گڑا اے تئی لوٹ ہرچی بیتگاں، اے پورا کتگاں؟ دنیگا نہ بیتگاں۔ دنیگا پورا نہ کتگاں؟ نہ، من نہ رستگاں۔ گوشتی اندازہ چچ ماہ لگی، سال لگی؟ نہ گوشتہ۔ چو نہ گوشتگی؟ فقط ہمشی گوشت شان راہ دیوں۔ شان راہ دیاں، دنیگا نیاورتگاں۔ دنیگا من نہ رستگاں، باریں شما جست پرس کنیں، کئے گری، کئے شرے، انی دو سے روچ بیا ہور بتئی، ہور تو چون بتگئی، لوگ تئی ما ہمے لوگا نشتگاں، ہورا بری بری پیٹینتگی۔ ہاؤ۔ فقط ددا کہ من نشتگاں، آپ نہ ریتکا بازیں۔ اچھا، آپ زیاد نہ ریتکا تو تکلیف نہ بتگئی اوڑا؟ زیاد تکلیف نہ بتگئی اورا؟ نہ، کلے ریتکا، ادا چہ دیوالا بلا اتکا۔ اے دیوالاں؟ ہاں، وہ دا کنٹ بنا در اتکا۔ اے کنٹ، ہاں؟ ہاں، وہ دی جوئے پیٹینتا آپ داشتا، ادا ساگ جہلے۔ اچھا، اچھا۔ صحبا ما آپ رو۔ ملک منی کارمند لوٹی پرچی آپی با۔ آپا کہ یک جاگہ منی برباد کو گڑا چہ پاش دن؟ او دگہ۔ یہ کارمند لوٹی دن چیک وا گرگ لوٹی سر دپا دن ہران گٹا ودا ڈوکنگ لوٹی۔ جی۔ یہ کار بی بی، ضروری ہیں شی۔ اچھا، اچھا۔ لوگ منی وامشن سہ لوگاں سرش پچیں۔ اچھا، او دگہ وڑا آپے پیپ سسٹم چطورے؟ پیپ منا برسی، پیپ ہم منا نی۔ چنچ بنڈل اندازہ؟ اندازہ 300 متر وہ۔ 300 میٹر، ہاں؟ او۔ گڑا سر بی the? گڑا سر بی۔ ہاں، دگہ لوٹ چی انت؟ دگہ ہمشن شام بدن گڑا بہتریں۔ اچھا۔ لوگ یک اڈ کننا، دو۔ ہاں۔ یا سینا اڈ کننا، من جنے گرگی گنا۔ اچھا، جنے ہم تر گرگی ہیں؟ ہاں، ما چ نندو۔ تو گڑا لوٹ نہ کو جنے؟ ما ہمے لوٹ نہ کو۔ جلال کرا؟ نہ، ما نہ کو، من نزان تا شی پنڈ منڈ دو جن گرگو۔ اچھا۔ اگہ دو من لوٹوں نا۔ اچھا، جنے تو لوٹے؟ ہاں، من جنے اول جنے نا، من تو تانا کو، من مورتوں کئے سہیگ بی؟ اے ہم گپ تی راست۔ ہاؤ نا۔ گڑا تو لوٹ بکتے باید ہے۔ ما ہوش نہ ہو نا۔ اچھا، آ ٹائم دماغ کار نہ کوتے۔ ہاؤ، کار باز تا، مچاری ملک یہ بند بندگ لوٹی۔ یہ درست لوٹاں، بل شیا سائے قبول کتے، یا بری ہمشان بدا باساں۔ اچھا، ہمشان بدا باساں ہمشان بری۔ اگہ بری بدا، رندی گپ پد سال یا رند، آ دگران بدا۔ اچھا۔ ہاؤ، میں مردم ہمشان۔ ہاں، دگہ گڑا تو نمبر پاک گپتے، رابطہ کتے، ما ہمے گپ چو نکو۔ میں مردم نادوی نا۔ ہاں۔ ہاؤ نا۔ تے لوٹ گڑا ہمشاں بس؟ ہاؤ۔ گڑا یہ پکنک پوائنٹ تو وشیں جاگہ بنائینتا۔ یہ بہترین جاگہ، چین جاگہ، یہ ملکا ہجا نی۔ پوری بلوچستان تر من ہجا چین جاگہ نی۔ ترا چچو ماہ سال لگتا شی اڈ کنگا؟ منا 12 سال لگتا یہ ملک اڈ کنگا، یہ لوگان بندگا، 12 سال منا لگتا۔ 12 سال۔ ہاؤ۔ شرے، یہ تو لوگ بستگاں، کوہ تو کو آپ نیست، کجا آورتگاں؟ آگا کرگے شیئے نا۔ ہمے ہاکیں۔ ہمے کوہ ہاکیں؟ ہمے کوہ ہاکیں، موریں ہاکیں شی۔ بچار ندونتگاں، بلے اگر شہرے بیتیں، اے لوگ گارتاں۔ انی اے لوگ اندازہ اے باغا چچ سالی تو جوڑ کتا؟ شان کئے زان باریں 30 سالیں، 40 سالیں، 50 سالیں۔ اے تو باریں جوڑ گیشتریں دیریگیں گپے نا۔ دیریگیں گپے۔ یہ عام آہیں وے داشتگاں۔ 10، 20 سال ہبر نہ نا۔ اچھا، اچھا۔ تو ہما ہم در رہائش کنگا؟ ہاں، من بچکے بیتگاں آ وہد۔ نی من کماش ہمشیں۔ نی تو کماش واقعی۔ ہاں نا۔ چونے تو اول اول کجا اتکگے دا؟ ما اصلا من پیروک ہم دا پول آباد آئیگی۔ تو پیرو پول آباد؟ منی پت پدا شتا، پیروک شتا، پدا سندا مرتا۔ ہاں۔ نی منی ماتا پدا من پتائے گا چوک زورتگاں وتکا سرباز۔ اچھا۔ او دا نصیر آباد۔ ہاں۔ نصیر ہان یہ مردم درو مئے گا۔ اچھا، پدا تو چطوری پدا دات کے تو؟ پدا ما چمودا ہستیں، مئے پید آدمی ملکا و ہمدا نش مندا شہرازا۔ جی۔ او ودا کلچاتا، ملکی کلچاتا منا ودا۔ اچھا۔ ہاں، ما وقت کہ ہمدا نشتیں دیگہ برا ما اونگو نشتیں، مئے سر ہمے ملکا کا گونشا ما سانگ بندی کو۔ ما نی ہمشیں پاستے نا۔ ہاں۔ نی من پدا آتکو من چارے ملک من پیرکے کہ من وت کار کو۔ تو نی ہمے واسطے پیرکے کہ تو ہمے واسطے آتکے ہاں، من پیرک لوگی گاٹا بیتگن گر سرا۔ گٹ نام چی؟ ہمے کوئی پشت ہیں؟ ہران گٹ، یعنی ہر گٹ بیشی پا۔ ہاں۔ اے شکاری عبدالرحیم ءِ لوگ انت کہ ہمشی توکا نشتہ۔ در چھت پچیں۔ اے دگہ کمرہ شن چھت پچیں۔ چھت کپتگاں شانی۔ اور بھی گوات بھی ہمیں کمرہ توکا ہیں۔ اے چھت آپ ہم ریچی دا، آپ ہم داشتگی اور ٹیم با۔ جوانیں پکنک پوائنٹے جمگے وش جوڑ کتہ شکاری عبدالرحیم ءَ و بیسی بن امباں۔ اے کوہ شاں شکار کتا نہ کتا؟ من کتا نا۔ تو اے کوہ شکار کتا جمگا؟ ہاں، من دو دو سہ سہ یا جی جتا اے کوہ پشت۔ اے کوہ پشت چی جتا؟ کپتگاں سید آباد لوگ نہ بیتا ادا۔ اے لونچ کتا این جتگاں۔ او ودے لونچ کتا، او کوہ لوگ بیتگاں کافی۔ انے دنبا بیتگاں۔ اچھا۔ دیدا شریں۔ عقید ہم راتیں سئے منجا۔ ڈک پوشت۔ تو عقید؟ ہاں، عقید۔ عبداللہ، ایگونتا۔ سئے من یاد جا، پلٹ سرا ما یہ۔ پلٹ سرا سے سے جتا دا۔ عقید پلٹ، ہاں۔ شرے دا۔ شپا واپتے ہم دا صبح پدا وقت کہیں دا۔ سیسگے گورداگ ٹیم بی the be نبی۔ سیسی ہانی موچیں دا۔ اے کون ہے؟ ما ودا نشتگوں لوگا ادا چنان وران ودا درما دیوال سرا بول کنم اپروں۔ اے موسم۔